السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آل پاکستان کھروالا اتحاد گروپ دی طرفوں ڈاکٹر محمد عباس کھروالا، ظاہر پیر مامے والا، تحصیل احمد پور شرقیہ توں سئیں۔ اڄ دے ساݙے مہمان ہیڈ آفس توں ہن سئیں، اپݨا ہیڈ آفس آل پاکستان کھروالا اتحاد گروپ دے وچ ملک انصر کھروالا صاحب تہاݙے سامݨے۔ ماشاءاللہ مبارک پور توں ہن تے ادھی بوتل پاݨی دی پی ڳئے گرمی دے وچ۔ تے انہیں کوں اساں خوش آمدید آکھیسوں، ویلکم کریسوں سئیں۔ ماشاءاللہ کہ اے ݙوجھی دفعہ سئیں ہیڈ آفس دے وچ تشریف گھن کے آندے پن۔ تے ملک فہیم کھروالا صاحب اے وی موجود ہن تہاݙے سامݨے۔ تے ماشاءاللہ کہ اے تساں کوں آفس دی سیٹنگ we ݙکھیندے پئے سے۔ تے جناب چیئرمین رحیم بخش کھروالا صاحب۔